باغ مان سهڻا گل چونڊي هڪ گلدستو بڻائبو آهي، اهڙيء ريت سنڌ جي سڀيتا جي چمن مان خوبين جا گل چونڊي هي اباڻا روپي گلدستو بڻائي اوهان اڳيان پيش ٿو ڪيان. مون کي اميد آهي، اميد نه پر پڪ اٿم ته هي گلدستو توهان کي ضرور قبول پوندو. ڀيٽ نماڻي آهي. شڪارپور جي شهر ۾ شروع ٿي ٿئي. سن 1947 جي شروعات جو ذڪر آهي. هڪ ڏينهن صبح جو. ڀائي لکائي بري نه لڳي. ناشتي ديوانه، ڪاوڙ ته ڪانهي ڀوتار. ڪاوڙ تو تي. جاتي پير تاتي خير. پر اڄ مٺو کان سواء پيا ڏسڻ ۾ اچو. مٺو کي ٿورو ڪم هو سو سويل ئي نڪري ويو. يار قرب ته توهان جو. جسم ٻه آهن پر جان هڪ. سڄي شڪارپور کي رشڪ آهي توهان جي دوستيء تي پر مون کي آهي ناز. چڱو نذير خوش هجي. مائي پئسا. مون پئسا ڀري ڇڏيا. تون ته جنڙي آهين مائي. ڦر ڦر لاٽون ڦيريون پائي، ڦيريون پائي، من وندرائي، ڦر ڦر لاٽون ڦيريون اري ٽيڪو، لالو، گدو، نانو مان ٿي وڃي، نانو مان. اري وارو ڪيوس، وارو ڪيوس. اري وڃ هو نانو مان اتي ڪري پئي ٿي، سنڀاليس وڃي. لک جي نالت تو پنهنجي ماء ڏاڏي کي پٽ مان کي اٿار. ها ماسي. اٿار مان کي. گيدنمل منشي چيو، ديوان حشمت راء، اسين توهان جي عزت ڪريون، اوهين اسان کي موچي ۽ گاهي سمجهيو. گيدن، گيدن، اٿو ڪو ننڍ وڏائي جو لحاظ؟ الاء ديوانن جو مٿو ڇا تي ڦريو آهي، الاء پاڻ کي ڇا ٿا سمجهو. اري مئا بس ڪر نه، اجائي گوگ لڳائي ڇڏين ٿو. گيدن ماء، اڄ ماء ۽ پٽن ٻنهي شڪارپور تي چڙهائي ڪئي آ. ها ها، شڪارپور کي لٽڻ آيا آهيون. نه روهڙيء ۾ سکيو، نه شڪارپور ۾ سکيو. رڳو پيا پڇ پڇ. مار، ٻيو به مار، وٺ ڌارين جو پاسو. ڪڇان ته ڪٽجان، نه ڪڇان ته پيو لچان. مان پئي مڏا هڻي، ته جوء ڪانه ملي. اي ڀڳوان، تون منهنجا ڏينهن پورا ڪر. اهڙي ماء کان ته ڀينگ ڀلي. کڻ لکي در کي منهن مٿي تي. گيدن ماء، سک ۾ ته آئي آهين. روهڙي سکر سڃ ڪري هاڻي شڪارپور تي ڪاهه ڪئي ٿي. ايڪسپورٽ امپورٽ شروع ڪئي ٿي ڇا؟ نه نه پٽ، مان سيٺ لڪشمي چند جي سڏ تي آئي آهيان. منشي يا ڍڪ منشي يا وڪيل جو منشي، پر آهين پڪو منشي. ها ته پوء روهڙيء جو پروگرام پڪو؟ وسڻ شاهه جي ورسي به آهي ۽ ڪان ڪپ فوٽ بال ميچ به. هلبو؟ هلبو، ضرور هلبو، ڪيئن نه هلبو. چڱو يار پاڻ هلياسين. نذير بس جلدي پهچاء. سائين جو وٺو هي اندر. نذير هڪل ته ڪريس نند کي. نندلال. ڪير حشو؟ مٺو، اچو، هيڏي سراء ۾ اچي ويو، نند ڪپڙا پيو مٽائي. دير لڳندس ڇا؟ دير ڇا جي، توهين ويهو، پاڻي واڻي پيئو، پاپڙ واپڙ کائو، جهو آهيو. ڪٿي توهان جي. ڪمينو، نالائق، وڃي ٿو ته وڃي ٿو غرق ٿئي رڍ جو پٽ. سائين اها گلن جي ورکا ڪنهن تي آ؟ اڙي اهو ٽيڪو مان جو ٻچو، نوڪر ڇا رکيو آهي، مٿي جو سور خريد ڪيو آهي. ويو آهي لکي در تان مٺائي وٺڻ ته وڃڻ کي ويو آهي، وڃي غرق ٿيو آهي. موتيء جون ڪلفيون، راڌي جون چاپان، ٺاڪوء جون لمليٽان ۽ سڄڻن جا دال ڇولا ڍٻل. دال ڇولا ڍٻل. اچو اچو اچو. دال ڇولا ڍٻل تون کائي وٺ دل دل دال ڇولا ڍٻل تون کائي وٺ دل او ڪاڪا او چاچا او ڪاڪا هيڏي آ تون دال وٺي کاء آهن مرچ مسالا دل ڪاڪا مرچ مسالا دل دل دال ڇولا ڍٻل تون کائي وٺ دل دال ڇولا ڍٻل. بيهه ٻٽالو چهرا چهرا چٽڻي چشڪي واري. بيهه ٻٽالو چهرا چهرا چٽڻي چشڪي واري. ٻن پئسن ۾ ڍؤ ڪرايان نيرڻ ٿو موچاري. کائي ڏسو کائي ڏسو کائي ڏسو. ٻن پئسن ۾ ڍؤ ڪرايان نيرڻ ٿو موچاري. او ڪاڪا او چاچا او ڪاڪا هيڏي آ تون دال وٺي کاء آهن مرچ مسالا دل ڪاڪا مرچ مسالا دل دل دال ڇولا ڍٻل تون کائي وٺ دل دال ڇولا ڍٻل. لڏون جليبي پيڙا برفي چاٻو حلوو ميسو لڏون جليبي پيڙا برفي چاٻو حلوو ميسو ٽيون ٽوپڻ عرس خميسو کائي پو هو پيسو ٽيون ٽوپڻ عرس خميسو کائي پو هو پيسو او ڪاڪا او ڀائو، او ڪاڪا هيڏي آ، تون تيرو پوري کاء، ڪاڪا گيهر گيهه ٻڏل، ڪاڪا گيهر گيهه ٻڏل، دال ڇولا ڍٻل، تون کائي وٺ دل دل، دال ڇولا ڍٻل. دال ڇولا ڍٻل. ڪڪا ڪڪيون راڌي مل جي چپ کائيندا وڃجو. گرما گرم گرما گرم ڪڪا ڪڪيون راڌي مل جي چاپ کائيندا وڃجو. ڪلفي موتي مل جي هيڪر آزمائيندا وڃجو. اڙي ٿڌي آهي اڙي ٿڌي آهي. سوڍا ليمن روز گلابي ورتائيندا وڃجو. سوڍا ليمن روز گلابي ورتائيندا وڃجو. او ڪاڪا او چاچا او ٺاڪوء کي پوء مڃجو، ير ڀيرو مور نه بڻجو، ڪاڪا ڳاڙها ٿيندء گل، ڪاڪا ڳاڙها ٿيندء گل، دال ڇولا ڍٻل، تون کائي وٺ دل دل، دال ڇولا ڍٻل، دال ڇولا ڍٻل. دال ڇولا ڍٻل. دال ڇولا ڍٻل. اشو گاڏي ڇو بيهي رهي؟ ها ڏسانس ٿو. سگنل اپ اٿس. جلدي ڪريو ته ئي هلون پل وٽ. گهر ويجهو ئي ته آهي. Okay okay. گهايل ڪيئن ٿي گري قابو آ ڪوٽن ۾. گهايل ڪيئن ٿي گري قابو آ ڪوٽن ۾. منهنجو ملڪ ملي مورا ڳچ ٿي ڳري قابو آ ڪوٽن. اشو، هيء ڪير آهي؟ چري آهي. ويچاريء جي ڌيء کي ساهري گهر مان ڌڪي ڪڍيو ويو. ماء وٽ ورڻ بدران هن پل تان ٽپو ڏئي پاڻ ٻوڙي ماريائين. بس، انهيء ڏينهن کان ويچاري روئي ۽ رڙي پئي. جڳ مان جٽي ويٺي قيدرا ڪٽي ستر منجهه ٿي سري قابو آ ڪوٽن ۾. بچل کڻي وڃ بادام ويندي ويندي او ويندي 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 ڪانگا ڏجانء پرين کي ڪانگا ڏجانء پرين کي. ڇوڪرين ۾ ڇوڪرو منهنجي گڏين نوڪرو کڻائيندس ٽوڪرو رات ڀريندو پاڻي صبح ڪندو سلام سلام سلام. ڪانگا ڏجانء پرين کي پيغام ويندي ويندي ڪج ياد جي ڪيا هي انجام ويندي ويندي او ويندي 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 ڪانگا ڏجانء پرين کي ڪانگا ڏجانء پرين کي. چنڊ تنهنجا جهڙا موتي ٿي ٺوڙ تنهنجي چمڪي چنڊ تنهنجا جهڙا موتي ٿي ٺوڙ تنهنجي چمڪي گهائي ڇڏ گهڻن کي گهائي ڇڏ گهڻن کي گلفام ويندي ويندي او ويندي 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 ڪانگا ڏجانء پرين کي ڪانگا ڏجانء پرين کي. اٽي ڏڪر گهم سارو سکر ڏس رهڙيء جي راند. بڪٽ لين مون ناڙ آڙ ويئي يگ بڪٽ لين مون ناڙ آڙ ويئي يگ. اڙي ڇوريون. ها ڪاتي آيو. اڙي ڇوريون ڇتيون نه ڇيڙيو ڪل ڪين منهنجي ٿيڙيو ڇوريون ڇتيون نه ڇيڙيو ڪل ڪين منهنجي ٿيڙيو ناهڪ ڪريو ڇو مون کي ناهڪ ڪريو ڇو مون کي بدنام ويندي ويندي. او ويندي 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 ڪانگا ڏجانء پرين کي پيغام ويندي ويندي ڪج ياد جي ڪيا هي انجام ويندي ويندي او ويندي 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 ڪانگا ڏجانء پرين کي ڪانگا ڏجانء پرين کي. الا ڙي يار. ڇو ڇا ٿيو؟ ڪمال آ يار. واهه روڙيء جو ٽڪر. ٻين هنڌ لڳي اٽي، هتي لڳي ڏڪر. ها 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 سشي، تنهنجي هن ڪرائيء ۾ ايتري طاقت ڪٿان آئي؟ مفت ۾ ويچارو مهمان ماري ڇڏي. هٿ مان ڇڏائجي ويو. معاف ڪجو. معافي وٺڻي ٿي ته وٺ مٺوء کان. ضرور معاف ڪندي. جهڙو اٿس نالو، تهڙو ئي ٿي پاڻ مٺو. ۽ مٺو، باء the V ميٽ سشي. منهنجي گهر جي لڳو لڳ رهندي آهي. سشي، هي ٿي مٺو. نمستي. منهنجو دلبر دوست. نمستي. ۽ هي سيٺ نند لال. هلو يار هلو ته گاڏي نه ڇو سشي؟ ٻه خميسون، ٽي چادرون، ٻه وياڻي جون ڇئون، ڪل ست ڪپڙا اٿئه. اي ڦلو! او مئا ڦلو! آيس مائي. هي ڪپڙا وٺ ڌوٻياڻيء جا. منهنجي خميس کٽائي آئي آ. تر تي ڏسندس، مون کي خبر ڪانهي. ضرور ڏسجانء. ها. مائي مريم آهين ڪٿي؟ ڏاڍا ڏينهن ٿي لڳائين. ابا، جهريء ڦريء ۾ ائين پيو ٿئي. پٽ مٺو، تون ڪپڙا بدلائي وٺ ته آئون توکي چانهه جو ڪوپ ڏيان. ها ممي، اجهو. مٺو مان پٽ سو هڪ ڄڻي، پر ڄڻي موتيء جو داڻو. ٿڪ ڦٽي ڪر. شال وڌندو، ڪو ڪوسو واء نه لڳندس. تنهنجي وات ۾ گلاب، مريم دعا ڪج. پر مٺو مان پٽ کي اڃا مڱائين ڇو نٿي؟ هڪ کان 20 وٺي ڏيانس، پر ماڙيو مڃي نه. ممي، مون کي وڳو ته ڪڍي ڏي. مٺو پٽ، ٻڌ مريم ڇا ٿي چوي؟ ڇا ٿي چئي؟ ديوانه، سچ ٿي چوين، اسان جو به وات مٺو ڪر. تنهنجي شاديء تي پٽ جو وڳو نه ٺارايم ته مريم ناهيان. اڇا، ته هاڻي منهنجي مڱڻي ۽ پرڻي جون به ڳالهيون شروع ٿي ويون آهن. تون ته ڀانئين ٿو ته اڃا ٻاروتن ۾ ٻار آهين. ممي، جيڪڏهن مان ها ڪريان ته؟ ڇڏ اهي چالاڪيون، منتا لڀي ڪانه، رڳي ترڪبازي. ممي، هڪ مرضي تنهنجي، ٻي منهنجي رکندينء؟ پٽ، مان جيئان ئي تنهنجي ڪاڻ، تنهنجي مرضي نه رکندس تڏهن ڪنهن جي رکندس؟ ته ڀلا ڇوڪري ڪير ڳوليندو؟ پٽ، تون ئي ڪري ڳول. رڳو ها ڪر. چڱو ها ته وٺي ڏي سشي. سشي؟ سشي ڪير؟ سشي معنيٰ چنڊ. ٻڌاء ته سهين ته اها آهي ڪير؟ روهڙيء ۾ رهندي آ، منهنجي دوست حشوء جي ڀرسان. ڪير رهندو آهي حشوء جي ڀرسان؟ ٻڌو؟ مٺوء نيٺ منجهڻ مڃيو آهي. اڇا، ته ڳول ڪا راجڪماري. مان ڳوليان ئي ڳوليان، تنهن کان اڳي پاڻ هرکاري ويٺو آهي. پڻبو به پاڻ ته چونڊي به پاڻ. اڄڪلهه اسان واريون لاٽريون ٿوري هلنديون. پر به ڪس ڪهڙي توهان کي پئي. پر اهو ته ٻڌاء ته ڇوڪري ڪير آهي؟ روهڙيء جا ويٺل آهن. لکي ٿي موڪليان سڄو احوال گيدن مان کي. سڀ اتر پتر کڻي ايندي. پرڻا مرڻا ڪم زالن جا، جيڪي توکي قبول، سو مون کي قبول. ته پوء بس، ڇڏيو ڪري مون تي. هوتو مان، اڙي او هوتو مان. جا آيس، اچ ڀينري. مان وڃان ٿي لاڙڪاڻي، سڀاڻي موٽندس. منهنجي گيدن پٽ جو خيال رکجانء، ويچاري کي کير ٻير کڻي پيارجانئس. امي، تون منهنجو خيال نه ڪر. چاچي ڏاڍي مکي چوس آهي. چاچي کي کير ۾ پاڻي وجهي ڏيندي آهي. هل مون کان ٻيا. هي ڪيئن پڄري لڳس. چڱو، تون منهنجو ڪو خيال نه ڪر. ڪاڪي ڍڳلڻ داس وٽ کائيندم. چڱو هل ته هل. هڙي هر مٺو اما. آء گيدن اما، ڀلي آئينء، جيء آئينء، امڙ ويهه. هاڻي دل ٻڌ ته مان انهن سان ڳالهه چوڙيان. پر ڇوڪري ڪيئن آهي، ڪهڙي ڪل مان آهي، سو ته ٻڌائيم. تر ۾ اهڙي سهڻي ڇوڪري ڪانه ملندء. عقل واري، کر واري، سهڻي، ٻه سال ڪاليج ۾ پڙهي آئي آهي. جي ائين آهي ته پوء اسان کي قبول آهي. تون ڀلي ڳالهه چور، پر گيدن مان پڻس ڇا ڪندو آهي؟ پڻس؟ پڻس ته وڏو ريلوائيء جو آفيسر آهي. حڪم ڪري ته گاڏي بيهاري، حڪم ڪري ته گاڏي هلي. گدن اما، اڙي او گدن اما. ڇتيون ڇوڙيون پٺيان ڇو پيون سڏ ڪريو، ڪاٿي ڪو ڪم نه بگڙي پوي. اڄ وري ڪهڙي لولي ۽ لنگڙي کي اڪلائڻ هلي آئين؟ توهان جهڙيون سوين لوليون لنگڙيون اڪلائي ڇڏيون اٿم. ٿورو ترسو، توهان جو به وارو ايندو. اڃا ننڍڙيون آهيو. ڏٺو ڏٺو، مٺي پرڻائي پنهنجي پٽ کي به نه سگهيائين، هلي آئين جڳ جو ڪلياڻ ڪرڻ. ڇا چيئي ڇوري؟ مون ته تنهنجو بدر ٿي کنيو، تو جهڙو سهڻو، سٺو ٻيو ڪير ٿيندو؟ بابا بابا مون کي لڳڻ لاء پئسا ڏيو. انو، تون ڏاڍو لچو ٿي پيو آهين. پڙهين ڪونه ٿو. سڄو ڏينهن ٿو لاڪرا اڏائين. وٺي ٻانها، اڳڙا نه گهرجانء، ها؟ بابا، توهان انو جي عادت تمام خراب ڪري ڇڏي آهي. سڄو ڏينهن پيو پينچ لڙائي. پٽ، هيء وئي آهي. ٻار آهي نه، ننڍي هوندي تون به ڏاڍي شيطان هوندي هئينء. ها؟ پٽ، سشي ڪٿي آهي؟ اها ساهيڙين سان ٻاهر راند ويٺي ڪري. ساهيڙين سان راند پئي ڪڏي؟ چڱو تون به وڃي ڪڏ. ڪاڪا ڍولڻ راوڻ. اوهو ٺيڪ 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 اچو ويهو ويهو گيدن مان. ڪيئن گيدن خوش آهين نه؟ اوهان جي مهرباني آهي. ڪمائي ٻمائي ته زور اٿئي نه؟ شڪر آهي. ها ڀائي آئين وڪيل جو منشي ضرور ٻئي ڌريون ماريندو هوندين ها؟ ان ۾ ڪهڙو شڪ آهي. ڇوڪرو هر طرح لائق، گهر سٺو. ها ڪئي سٺي، خاندان وڏو. سو ته ٺيڪ آهي گيدن مان، پر مان سشي جي مائٽي پرديس ۾ نٿو ڪرڻ چاهيان. ها ڪو روهڙي جو گهر هجي ته اڃا ٻي ڳالهه آهي. ڇو نه ڪاڪا، روهڙيء جا گهر گهٽ آ ڇا؟ امي. بس ڪر مئا، سڀ ۾ ٽپي پيو پئين. مون چيو ته وڃي راجائي ماڻي، سونن هندورن ۾ لڏي. پر ابا مالڪ جو مالڪ ڪير ٿيندو؟ مائٽي رهي اٿو، لاڙڪاڻو ڪو پري آهي ڇا؟ مٺو ڇوڪرو ۽ شاهڻين جي آڪهه، گهر ته برابر سٺو آهي گيدن مان، پر آهن ته اوپرا. ها ڪاڪا اوپرا، مائٽي پنهنجن ۾ ڪبي آهي، امي تنهنجي ته پنهنجن سان پوي ئي ڪانه. حق تي منهن ساڻ نه کڻندي آهين، جت ڪٿ بڪ ڪندو آهين. چڱو ابا، سوچجو. اهڙا وجهه وري وري نه ايندا آهن. هل مئا. هلان ٿو. ادا ايمن ڳالهه ٻڌي اٿئي؟ گيدن ويو آهي ڍولڻ جي ڌيء ڏسڻ اڄ. ٻڌ، ائين ويهاري ڇڏي اٿس، تنهن کان ته ماريو چريو گيدن به چڱو ٿيو. هيڏي ساري ڏڳي گهر ۾ هانء به گهر گهر نٿو ڪريس. شامل وا! سڀ کي ڌيئر ڀينر آهن، هميشه چٻي چٿي ڳالهائڻ گهرجي. اتامڙيو ڇو ٿو اچين؟ مون چيو ڇا؟ مان ته کڻي ڪجهه ڪانه چوندس، پر شهر جو ٻوٿ بند ڪندين ڇا؟ ادا احمد تون ئي سچ ٻڌائينس ته ڪلهه چرمن وا ڇا پئي چيو؟ مائي اسان جو ڇا؟ سچ مرچان ڪوڙ ڳهه. اسان جو ڇا؟ چئو به سڀ ڪجهه، اسان جو ڇا؟ حيوانيت جي به حد ٿيندي آهي. پاڙي وارا آهيو دشمن آهيو. چونداسين چونداسين، مان توکان ڊڄان ڪانه ٿي. ڏينهن جي پٺيان ٿيندي آهي اونداهي. ڌيء سنڀال ٿا تهن تي، اسان جو ڇا پاڻ ڄاڻي. ها ها پاڻ ٿو ڄاڻان، مون کي سمجهائڻ جي ضرورت ڪانهي ڪا. جهامن مان ڀڳوان جو خوف ڪر، پنهنجي ڄائن واري ۽. ڪيئن انو، خوش آهين نه؟ ها. حشو ويٺو آهي؟ نه، حشو دادا ويا ناٽڪ تي سشيء سان گڏ. ڦلو، توسان ته ڪو ڌڻي پڄي. هڪ ڏينهن ضرور دير سان اچين. مائي جن چيو ته منگل ڏينهن مسافري نه ڪجو، سڀاڻي وڃجو. پر مٺو ڪيڏانهن ويو؟ سائين جن جي ڪري ٿا ڳالهه پڇو. رڪ ٽيشن تائين ته ساڻ هيو. پوء الائجي ڪهڙو اچي پور پيس، چيائين ته تون وڃ، مان سڀاڻي ايندس. پر ويو ڪيڏانهن؟ الائجي، جيسين گاڏي هلي، تيسين ته رڪ ٽيشن تي بيٺو هو. پوء خبر ناهي ته ڪيڏانهن ويو. چڱو ڦلو، دروازو کول. ڪڏهن آيا؟ شام جو، حشوء سان ملڻ. انوء ڳالهه ڪئي ته حشو شڪارپور هليو ويو آهي. سوچيم ته توسان گڏجي وڃان. تڏهن انوء سان نياپو موڪليومانء. پوء چئو، ڪهڙي خذمت ڪجي توهان جي؟ بتيلي ۾ ويهه ته گهمي اچون. خذمت جو وقت به اچي ويندو سشي. منهنجي بتيلي ۾ ويهڻ سان درياء ۾ طوفان نه مچي ويندو؟ طوفان سان مقابلو ڪرڻ لاء ته لاڙڪاڻي کان روهڙي آيو آهيان. اچ ويهه نه سشي. ڪاليج جي راندين ۾ شريڪ ٿيڻ لاء شڪارپور ايندينء نه؟ پرنسپل جهونن شاگردن کي به نينڍ موڪلي آهي سشي. اچان؟ اچين ته وڏي مهرباني. ايندينء نه؟ ته ائين چئو ۽ مان نه اچان؟ مون سان پارٽنر ٿيندينء نه؟ مان ته حشو کي اڳي وعدو ڪري ويٺي آهيان. اوه. رانديون شروع ٿي ويون ڀئي اڃا توهان ڇا ويٺا ڪريو هلو هلو هلو. اجهو حشو به اچي ويو. وڏا ڏينهن اٿئي يار حشو اڄ ته تو ڪمال ڪري ڏيکاريو. ڇو حشو اچڻ ۾ دير لڳائي. سشيء کي اسٽيشن تي ڇڏڻ ويس. مٺو ڪٿي آهي؟ اجهو ويٺو اٿئي هن ڪنڊ ۾. خبر ناهي ڇا ٿيو اٿس. کائڻ ٿو اچي کائڻ. مٺو يار. اها تڙپ ۽ بي قراري ڪٿي آ؟ هئي رات ڏينهن انتظاري ڪٿي آ؟ مان هن لاء ماندو، هو مون لاء ماندو. هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ. هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ. مون هن بي وفا کي وفادار سمجهو، وفادار ڇا پر تي غمخوار سمجهو، اهو ئي مون کان منهن مٽائي هليو ويو، مون جنهن کي ٿي پنهنجو سچو يار سمجهو، زماني ۾ دل درد واري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ. ننڍي لاکون جنهن سان محبت جو ناتو، انهيء سنگ دلگين مون کي سڃاتو. ننڍي لاکون جنهن سان محبت جو ناتو، انهيء سنگ دلگين مون کي سڃاتو. اها پيار ۾ بدگماني ٿي پيدا، محبت جي بدران مٺل وير پاتو. اڳي جا هئي پريت پياري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ. هينئر آهي توسان مٺو موڪلاڻي، ڪئي پيار جي ڇو تو پيارل پڄاڻي، جتي ڀي هجي خوش هجي شال هردم، هجي تو سان نيبو دعا هيء نماڻي، ڪٿي آ نظر نينهن واري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ، هيم ناز جنهن تي سا ياري ڪٿي آ، ڪٿي آ، ڪٿي آ، ڪٿي آ. حشو، تنهنجي مٿي کي ڇا ٿيو؟ تنهنجي لاء قرب جي نشاني. ڪاڪو اندر آهي؟ ها، پر. ڪاڪا، اڄ مان توهان کان ڪجهه گهرڻ آيو آهيان ڪاڪا. پر حشو، هي تنهنجي مٿي تي رت. انهيء ڳالهه کي ڇڏيو ڪاڪا، پهرين ٻڌايو، جيڪي مان توهان کان گهرندس سو ڏيندا؟ چئو پٽ، توکي ڇا کپي؟ سوشي، مٺوء لاء، پنهنجي دوست مٺوء لاء. مٺو؟ مٺو شاهاڻي لاڙڪاڻي وارو؟ ها ڪاڪا. حشو جا مائٽي مان موٽائي چڪو آهيان. پر ڪاڪا. نه حشو، مان پنهنجي سشي جي مائٽي پرديس ۾ نٿو ڪرڻ چاهيان. توکي خبر ڪانهي، مون ششي کي ڪيڏي لاڏ ڪوڏ سان پالي وڏو ڪيو آهي. اها اڻ ٿيڻي ڳالهه آهي حشو، بلڪل اڻ ٿيڻي ڳالهه آهي. سشي وانگر مون کي ڪا ڀيڻ هجي ها ته مان هڪ منٽ به نه سوچان ها. مٺوء جهڙا ڇوڪرا آهن ڪٿي؟ جيڪڏهن هتي لاڏ ڪوڏ سان پلي آهي ته هتي به ته راڻي ٿي راڄ ڪندي. ماء جي ممتا کان وانجهيل سشي پيء جي پيار جو سهارو وٺي وڏي ٿي آهي شو. ڪريو ڪاڪا، مون زندگي ۾ توهان کان ڪجهه نه گهريو آهي. سشيء جي سک مٺوء جي خوشي لاء مان توهان کان ڀيک ٿو پنان ڪاڪا. منهنجو عرض وڳايو ڪاڪا. حشو مون کي هن ڳالهه لاء نه چئو حشو. ڪاڪا، مان توهان جو ٻچو آهيان ڪاڪا. ڇا پٽ جي پيء تي ايتري به حجت نه هلندي ڪاڪا؟ حشو. ها ڪريو ڪاڪا، ها ڪريو. چڱو حشو. جيڪڏهن تنهنجي خوشي ان ۾ آهي ته مون کي منظور آهي. بابا جلدي ڪو سٺو مهورت ڪڍائي. مصري لاڙڪاڻي کڻي وڃ. ڪاڪا! کڻي وڃ مصري لاڙڪاڻي حشو. ڪوششي، اڄ ڏاڍو خوش پئي نظر اچي. چري، تون ڪونه سمجهي سگهندينء. مٺوء مان واڌايون هجن. ها وٺ پنج پئسا مصري کڻي آئي آهيان. لک لک واڌايون. ائين اوچتو اطلاع به ڪونه ڏني. نيڪ ڪم ۾ دير وري ڇا جي؟ چيم ته لهي ڪم ته لڳان ٻيء ڪرت کي. مٺو، او پٽ مٺو! آيو امان. گيدن مان مٺو ته گهوڙيو گهوڙيو ويندي. ڪم مائي حشوء جو، مئت مليو مون کي. حشو نه هٿ وجهي ها، مان ته هارائي ويٺي هيس. حشوء هٿ وڌو. اڃا شڪ ٿي مٺو؟ مون توکي غلط سمجهيو، مون کي معاف ڪج. مان تنهنجو ٿورو ڪڏهن نه وساريندس حشو. ياريء ۾ ٿورا ڇا جا مٺو؟ پوء راڻي، ڪيئن آهي اسان جي ڇوڪر؟ خوش آهي امي. نمستي، ويٺا هجو پٽ ويٺا هجو. ٻڌو، مٺوء جي مصري آئي اٿو، سڪيس ٿي هن گهڙيء لاء. هينئر ته خوش آهين نه؟ اهي پر مهمان آيا آهن، ڪجهه آدر ته ڪرين، کارائين پيارين. چانهه جو بندوبست ڪر. سائين چانهه تيار آ، هلو. سومر، سومر، ويل ٿي ويو. راڻو آيو. الاء ڇا جو ڇا سمجهي هليو ويو. ڇا ڪيان؟ راڻا! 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 اي وڃڻ وارا وڃين ٿو پر نهاريندو ته وڃ. موٽ مران ٿي مينڌرا. هو راڻا ڪارڻ رب تنهنجي تات طلب. اڄ ڪانگ اڏايم ڪاڪ جا. اي وڃڻ وارا. پٽ، ڌيء کي پيڪا پاليندا آهن ساهرن گهر واسطي. شل ساهرن ۾ سکي هوندينء. راء صاحب، مون سوشي کي وڏي ناز سان پاليو آهي. اکين ۾ جاء ڏينداسين ديوان صاحب ۽ سر سان سانڍينداسينس. سالن جي سڪ پوري ٿي آهي. اسان جي نونهن نه پر جان جو ٽڪر ٿي ويندي. مهرباني، توهان جي وڏي مهرباني. وڃ ڌيء، شل نئون سفر سڻائو ٿيندي، سکي رهندينء. هلو. سشي، تون ته وڃين ٿي، مون کي لڳڻ لاء پئسا ڪير ڏيندو؟ هنو، هان وٺ، وٺ. سشي، هي تنهنجي لاء. مٺڙي سشي، توکي شاديء جا سوئج مبارڪ. مٺوء کي ٻه مهينا شادي ڪئي ٿيا آهن ته ڪو ڏڻ آيو ئي ڪونهي. سون جهڙي نونهن ملي اٿئي، ڏڻ ڇا ڪندينء؟ مان سمجهان ٿي ته ٿڌڙيء تي ضرور سشيء پيڪو ڪو ڏڻ ايندو. توهان زالن کي ته ڏڻ کان سواء ٻي ڪا ڳالهه مٿي ۾ ويهي ئي ڪانه ٿي. رڳو ڏڻ، ڏڻ، ڏڻ. هاڻي کل ته مان وڃان. تون وڃو ته مون کي ڇتي پوء مان ڇو کلان؟ نٿي کلان. توکي ڇڏي ڪيئن ويندس؟ جتي هوندس اتي ساڻ هوندينء. رڳ رڳ ۾ سمايل آهين سشي راڻي. ڇڏيو، ايترو نه پڏايو پر نه نڪري پون. پل پل ياد پوندينء منهنجي سشي. پرينء ضرور اچجو، ٿڌڙي جو ڏينهن آهي نه. چڱو سشي، مان هلان ٿو. وڃان. حشو، اڳو پوء سشي کي پاڻ سان وٺندا اچجو. پر ائين موڪل ڏيندس ڪاڪا؟ ها ها، مون چٺي لکي آهي، موڪل ڪيئن نه ڏيندا. ته پوء بس ٺيڪ آهي، ڪريون ٿا تياري. ها، پٽ امرو! ها ڪاڪا. پٽ، حشو کي چانهه ٻانهه پيارجانء. حشو، مون کي ڊيوٽي تي وڃڻو آهي. چڱو ڪاڪا. ماتون لال، وڏو ڪڏهن ٿيندين؟ پاڻ ٿيندم ني، تڪڙ ڪهڙي آ؟ اچو پٽ، ڀلي آيا، جيء آيا، ويهو. امي، سشيء جي گهر وارن هي ٿڌڙيء جو ڏڻ ڏنو اٿس ۽ سشيء لاء ٿورن ڏينهن لاء موڪل به گهري اٿن. هي ٿڌڙيء جو ڏڻ. تيل ۾ تريا هئو ڇا؟ دادا نج مکڻ وٺي آيو هو امي. ڌوڙ نج مکڻ. جي اهڙي دل هئو ته سيڻن جي درن تي ڪونه ههڙا ٺڪر ٺوٻر موڪلبين. امي، اسان غريبن جي اها ڦلن مٺ اٿو. ته پوء ڪو ڇنو ڇورو ڳوليو ها. امي، حال جي ته اڳ ۾ ئي خبر هئو، هينئر ڇڪ ڇا جي؟ اهڙي خبر ڪانه هئم ته ڪو ٻڙي ڏئي ويهندا، چهرا به سو روپيا موڪلين. پئسي جي پٽ پرواهه ڪانهي، مان شان ته کپي. ششي! ششي! مان توکي وٺڻ آيو آهيان. تون رڙي هلندينء، سڀ دک ڀلجي ويندينء. ۽ کل ته سهي. مٺو! مٺو! مٺو ٺيڪ آهين نه؟ ٺيڪ آهيان. سشيء رنو ٿي. اڙي ههڙي گل کي تو ڪومائي ڇڏيو آهي. مٺو، اسين سشيء کي وٺڻ آيا آهيون. وٺي وڃونس نه؟ وٺي وڃوس. ڀلي وٺي وڃوس. مون کان وڌيڪ سشي توهان جي آهي. 1947 جي آگسٽ مهيني ۾ هڪ عجيب درگهٽنا پيش آئي. هڪ اهڙو طوفان آيو، ملڪ جو ورهاڱو ٿي ويو. هڪڙي پاسي هندستان ۽ پاڪستان ۾ آزادي جا جشن ۽ خوشيون ٿي منايون ويون ۽ ٻئي پاسي آزادي جا پروانا پنهنجو وطن، ملڪيتون ۽ اباڻا اجها ڇڏي پناهه وٺڻ لاء پنهنجي ڀڳل ۽ ٽٽل دل سان ٻين ٻين ملڪن ڏانهن وڃڻ لڳا. اهڙو انقلاب نه ڪڏهن آيو ۽ شايد نه ڪڏهن ايندو. پوء ڇا سوچيو اٿو ڪاڪا؟ پاڙي وارا ته سڀ لڏڻ جي پيا ڪن. ها اشو، هزارين هندو سنڌ ڇڏي وڃي رهيا آهن. پوء ته ڇا پاڻ کي به هلڻو پوندو؟ ٻيو ڪهڙو چاڙهو آهي ڪاڪا؟ نه اشو، اهو انڌير آهي اشو. حڪومتون بدلبيون ٻڌيونسين، راجائون ڦرندا ٻڌاسين، پر پرجا کي هيئن وطن کان بي وطن ٿيندو ڪڏهن ڪونه ٻڌوسين، ڪڏهن ڪونه ٻڌوسين اشو. هي وڏڙن جا وٿاڻا، هي اباڻا اجها، هي ماڙيون، هي مڙهيون، سڀ ڪجهه هتي ڇڏڻو پوندو. سائين پارو شاهه، سنت وسڻ شاهه جي درٻار جا دروازا بند ٿي ويندا. ڇا اشو، پنهنجي وطن کي وري ڪڏهن واپس ڪونه ڏسي سگهبو؟ دريا شاهه تي اک نه پائي سگهبو؟ جهوليلال جو نعرو نه لڳائي سگهبو اشو؟ ڪاڪا، ڀاوي پرٻل آهي، توهان ئي ته چوندا آهيو. ها اشو، اهو ته ٺيڪ آهي. پر مالڪ شل ڪنهن کي پنهنجي وطن کان ائين دور نه ڪري اشو. قسمت جو لکيو آهي بس ڀوڳڻو آهي. ننگ نيٺ ننگيء تي آهي. هلو اشو، پاڻ به پنهنجي وطن کي الوداع ڪريون. ڇڏيون پنهنجا هي گهر. سائين پاڻ ئي سولي ڪندو، پاڻ ئي سولي ڪندو سائين، پاڻ ئي سولي ڪندو. بابا، بيڪس جي درگاهه تي نغارا پيا وڄن. ها ڌيء، ٻڌي وٺي نغارن جو آخري آواز وري شايد نه ٻڌي سگهون. منهنجي ته اهو سوچي دل ٿي ڦاٽي ته ڇا بيڪس ۽ بيدل جي خانگاهه تي ڪڏهن ڏيئو ٻاري نه سگهنداسين؟ تراسين جو ديدار نصيب نه ٿي سگهندو ڌيء. ڪاڪا، سامان لاري ۾ رکائي اٿم. هلو ڀلا. اري نذير، تون هتي؟ وڃو ٿا ديوان، منهن ڏسڻ کان به سڪائي ٿا وڃو، ڀاڻي ڀينگ ڪري ٿا وڃو. ياد رهندا هي اباڻا، پر وڃڻو ئي پوندو نذير، هميشه ياد رهندو، ڪڏهن نه وسرندو نذير. الهه وري موٽائي پنهنجن ماڳن تي آڻيندو. منهنجي ته ڌڻي در اها ئي دعا آهي. شال خوش هجو جتي به هجو. تون ته هميشه ياد رهندين نذير. اٻاڻڪو ڪري ٿا وڃو محبوب. هلو ڌيء. ها وڃن ٿا وڃن ٿا اداسي وڃن ٿا وڃن ٿا وڃن ٿا ها وطن کي ڇڏيندا ڇڏي ساڌ صوفي وڃن ٿا لڏيندا ويندون سڀيئي وڃن ٿا پليندا الله ڄاڻي آخري ڪڏهن ميل ٿيندا. وطن کان جدا ٿي لڏيندا وڃن ٿا ير پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا او ڇڏيندا وڃن ٿا. هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا. ڇڏي قطب بيدل ۽ بيڪس جا ديرا، ڇڏي شاهه سوامي دلپت جا ديرا، درازن کان اڄ دور ٿيندا وڃن ٿا، او پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا، ير ڇڏيندا وڃن ٿا. هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا. ڇڏي پنهنجي سنڌو نديء جا ڪنارا، اباڻا اجهائي ڇنا پيارا پيارا، پراڻن پکن کي پٽيندا وڃن ٿا، او پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا، ير ڇڏيندا وڃن ٿا. هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا. ڇڏي زنده پير ۽ سکر ساڌ ٻيلو، وسڻ گهوٽ روحل پارو شاهه جو ميلو، جدائي سندو داغ ڏيندا وڃن ٿا، او پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا، ير ڇڏيندا وڃن ٿا. هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا هي هي پکا پراڻا هي هي وطن جتاڻا هي هي مٺا اباڻا هي هي مٺا اباڻا هي هي مٺا اباڻا هي هي مٺا اباڻا. Good morning. Good morning. Daddy ٻڌو اسان جا پريتم ۽ پريم نواس جا ٽينڊر پاس ٿي ويا. اها. پر پٽ مون کي اهو سمجهه ۾ ئي ڪونه ٿو اچي ته اها هڻ هڻ ڇا جي واسطي؟ تنهنجا اهي بگ بزنيس جا جيڪي آئيڊياز آهن منهنجي ته سمجهه ۾ ئي ڪونه ٿا اچن. Daddy Bombay is a place of opportunities توهان همت ته نٿا ڏياريو پر منهنجي انٽرپرائيز کي ننديو ٿا. پٽ اسين گهر جا ڀاتي ٽي. پرماتما سڀ ڪجهه ڏنو آهي. آفيس تمام سٺي نموني به پئي هلي. هاڻي اسين جو بزارن مان وڏن پئسن تي وياجن تي پئسا وٺي ۽ ڌنڌو ڪيون ان ۾ فائدو ڪهڙو؟ ڊيڊي توهان مون تي ڇڏيو. سشي، پٽ ايتري هڻ هڻ نه ڪر، ڪٿي جيء نه ڇري پوي. پاپا، ڪم ڪندي ڪو موهه آهي ڇا؟ اهو ته ٺيڪ آهي پٽ، پر ڏس نه اڃا تائين مٺوء جو پتو ڪونه پيو آهي ۽ نه ڪا حشوء ڪا خبر آندي آهي. حشو کي اسان جو اونو آهي، ضرور هاڻي وڃي هنڌ ڪندو. سوچيم ٿي ته تخت تي ويهي راڻين وانگر راڄ ڪندينء، پر سائين ڪجهه ٻي سٽي هئي. چوندا آهن، بندي جي من ۾ هڪڙي ۽ صاحب جي من ۾ ٻي. ها پٽ، ڪمو ڪٿي آهي؟ ڪمو، ڪمو ڪاليج وئي آهي. اري انو، هيڏانهن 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 اچ هيڏانهن اچ. اري اسڪول مان موٽي ڇا؟ ها ججو. اسڪول مان هيترا پئسا ڪمايا آهي؟ اڌ ڏينهن ۾ ڪمايا اٿم 4 رپيا آهن 4 رپيا. ڪمائڻ جو وقت اچي ويندو ججو، پهرين ڪجهه پڙهي وٺان پوء. اري پڙهي ڪهڙا حق ڪارا ڪندين؟ سڀاڻي تون مون سان گڏ هل، ريل ۾ ڦيري به ڪر ۽ بوري بند ۾ مرين ڊرائيو جا ڦوڪٽ ۾ چڪر به هڻائين. نه نه، مان ڦيري نه ڪندس، نه ته اشو دادا مون کي ماري ڇڏيندو. پاڻ ڄاڻ، يارن جو ڪم آ صلاح ڏيڻ. هٽ! امي، پوء ڀلا مان وڃان؟ سڀاڻي ضرور موٽج. ڪوشش ڪري جلد ايندس، رڳو ماسيء جو منهن ڏسي اچان، نه ته به ته بجلي ويٺي اٿو نه. چپ بس، بڙبڙ نه ڪا ڪرو. تم چپ ڪرو، تم ڪو ڪتنا بار چيا هي ڪه سنڌي ۾ بات ڪرو، ٻجهتي نهين هي. ڪلياڻ ڪئمپ هيڏي وڏي، ڳوليندي ڪيئن؟ امي پنجين لمبر ۾ رهندي آهي، ڀلا منهنجي ماسي لڪڻ جهڙي آهي، لکن ۾ پڌري.